یرا بزما پر غمون ترحم کی کنا دا شکوہ مخلوق تا نا ماوردی ویلی وبیض پہناو کی چی ضعف بصرہو لبیاض تغشا نظر صرف کمزور شو دا دیر روح کو دا وجنا لم یضب بصرہو ان سے نے حسن بصری ویلی یعقوب علیہ السلام 80 کال غمجن ہو 80 کال معمولی شہر نے دیورتے قسم پالا میں شہر پہ یاد ہے یوسف لڑام تب تو ہمیں شبست یوسف یاد ہے دا غفار ناقصو کی دا نفی بطور وان راجی ما فتیا تب تو اصل کے لا تب تو حتیٰ کی چشیت حرزن بیکار شی حرز آئے تو ایچ غمونا مرزون آغلر ویلی کی زان دے مڑوی بیکارک دا غم نہ نریش بھی دا مرز دا وجن نریش بھی یا بشیت من الحالکین دا مڑونا یا بویلی شی یا بمڑ شی دستک ہے دمرا غم کے اغورت یقیناً انما اشکو بسیم ذوق کارکو مخفل پریشان تیا مخفل غم یو اللہ تا تا اس کو میں سنی دیئے انما اشکو بسی دا دلیل ہے چھے نیکان خفل غم خدای تو صرف کارک گئی اور شیعگان پا بازارون کی گردی خلق و دیکھ کارک گئی پاگل آنو آیا انما اشکو بسی و حزنی الاللہ بس وے لکھی شدت الحزن اگر تم گے اضطراب وایو پریشان تیا حزن مانے غم زو پوئے گم دا اللہ تارو نہ پائے جتا سپے نیا پویا ما تا پتہ رچ پری کے ثواب ہم دے دا پمایو ابتلام دا دویم دار دا ما تا پتہ چتا زامن بما تا ملائی گی اوزل زکا یا بنی صحبو اے زامن شاب لڑشے بدرین درین زل روانگی دازل پکی دو خبری دی مقصدی خبر پکی را فتحسسو من یوسف آخی تفتیش کو ہے تالاش کو ہے یوسف و ضرور پا بارکی پاگ مصر کے دغ مصر کے گورے کرتا تھا تحسس اکثر پر خیر کے استعمالی اکثر اور تجسس پر شر کے استعمالی تحسس کل کل پر شر کے استعمالی کی حدیث کی راضی لا تحسس ولا تجسس وہ کل کل کر استعمالی اکثر تحسس دخیر دبارے یوسف منیش کا چرتن تالاش ہو گئے رو رشتہ کو تالاش داؤ کے مانے کوشش ہو کے راخلا سولو اگر دریم روڈ چلے کو پخپل طبیعت پادشاہ نے دعوت ذکر ہونے کا من امید رکھے گئے میرے روح اللہ دا اللہ رحمت نام یقیناً امید کی دا اللہ رحمت نام مگر قوم کافران دا استے سوئے وہ یاس ورطن یاس و استیاس کے فرق ہوتا ہے استیاس جائز ہو بولے نہ امیدی نہ خواصل امید ہے تنجدے من پڑا اچھا نہ امید سی دخدے رحمت نہ داؤ کافری بالکل داؤ جی کافری درے وجہ دائی کہ مومن خواہ چاہتا ہوئی سی دخدے نے امید ساتھی پر سختوں کے نکلے جو انسان پر سخت ہے کہ دخدے نے امید سی نہ مومن نے خو کافر ہے ملازمہ دادا کہ نہ امیدی اغوخ کے راجی سے انسان عقیدہ داشی کہ اللہ نہ دے قادر زما پہ امداد نہ دے عالم زما پہ حال نہ دے کریم نہ دے رحیم دے درو صفت نے انکار راشی نہ امیدی خود تو ہی کہ اللہ قادر نہ دے اللہ عالم نہ دے اللہ کریم نہ دے ادا در عقیدی سے بچا کے راشی وہ کافر ہی کر نہ امیدی چدا سے مقام تو رسی میں رکھی گئے ماں لڑ سے دازل وا دان طرف پیسے اسے
غلبہ مروڑے کو دغب مقصدی فسر کرے چی دی بیا داخل شلاغتان قدر امزل دیو لی آئے العزیز و مستنا وآلہ ننظرون یا عزیز مصرہ رسید لے منتازم کورو علو تلوگا لوگ اندر داخل ہوں سارشی ہوں تو غم مانی سارشو نچی سارشو زمگر آشن ختم شے ہوگی دوسرے جوڑ دیتا اراوڑی منگا پیسے مزیاد لگے بزاب تو کم لگ راوڑی دا مزیاد لگے تو کوٹا تنوی پا کوٹا بانی سودانی کی بخاری مانا کی قلیلتن پیسے میں لگی راوڑی نو پورا راکا منتراشن پدے پیسوں پیسے لگی ری وہ راشن وہ پورا راکا لکا سنگا پورا کر کو دا سرا کا جو تصدق علینا پنگمانے استانوں کا پا ارزان اولو دن نرخ کے نرخ راتا ارزان کا دازل کنا دیر تصدق ہوئی پنگ خیرات گٹا مخیر مثلا تاپو 100 روپے بانے دارا کو وہ سے مونگلا پاو یارا کا جب گزارا سراؤ کو کنا غریبان شیو یقیناً اللہ تعالیٰ بدلور کی تصدق کو ان کو دام دے اور تدقی ستخو معلومی جو خدای مانی کنا خسر اخکاری نو خدای بگر ثواب در کی کنا بد نظر کی بس داگل دی تحسس کہو یا نہ کہو اللہ طرف نہ حکم چی یوسف شابزان و توقع اور تے ہاں تاسو حل علمتم ما فاتم یوسف علمتم نمراد دے کہ اقرار دے علم بمانے اقرار اقرار کو ہے داغے چکم کارم دے یوسف و ضرور سے رکڑوں کل چتاسو ناپو یا وائم زمانم چاہ وقت کے ناپو یا وائم دا کار چی سڑے تین جاہلی حسد چکی رورے ملتنگ کرو کا تاسو دے اقرار کوئے او کنا حقیق و توقتل وقف دلتا چی تاسنگ دے یوسف خبری کئی نستاس وقت کی سڑے پا غور بانی گوری چی پا غور و توقتل وی خاخا آئنک لانتا یوسف آیا تو یقیناً یوسف کاریم لاول خبر دا شک نہ شروع شنی یقین طور وسی حمزہ شک ہو انکا تاکید طور وسی لانتا تو کوئی نہیں یوسف ہے اگر آؤ سے یوسف ہے دا زمان غرور دے بنیامی یقیناً اللہ احسان کرے پمونگے سے جمع کروں اینہو من یتقی و یصبر یقیناً سوک چے اللہ نے یری گی صبروں کی پا مصیبتنو اللہ نے بربادی اجر زدہ سے صابرینوں ماند کامیاب ہے رپارت وہ اصول پکار یہ اور تقوی اور صبر داڑی اجت سے تقوی پکے اور تقوی کے وہ پتا مصیبتوں نہ راضی پائے بس صبر ان کے دا سے مقام تو برسے گا دادا خدا احسان ابھی وہ تو سے اقرار جرم گئی قسم پاللہ یقیناً تخدے پنگا غرہ کریں دا دلیل لے پریمان قرطبی ہوئی کبیروں ہوئی چھ دا سڑی پیغمبران نو اگر تو اس کا پنگا غرہ ہے تو غرہ پنگمان او ان کننا لخاتینو یقیناً وہ منگا خطا کار ان دے مقام کے مخففان المستقل ہے منگا خطا کارو منگا نا خطا شیر گناہ نا شیر اغور تے ہاں فرائلی چی ان تنتفمان دا قد دے قد کننا لخاتین اگا مانا شو یقیناً سو کوئی دا فوان دا نفی اس باتی ان نافیہ
لخاتین پاند الا ما کننا الا خاتین اغور پہ نشتملا متیا بتا سنن خیر تاسو بخی اللہ دے دیر مہربان دے مہربانو لا تقریب من ما معاف کریے خدای بدنا خفین خدای نے تاسو معاف کی دار لے خلق مقانی کہ سو کو تراشی اور جرم اقرار کی نو معافی کی چیزا معافی نے ملامت مکہ کی فتح و رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مکہ والرالے یا رسول اللہ من نستاڑے ربی ذاتی شیدہ ہم گستاڑے بے دبی کری دا اغور پہ عزتا استا غوائم کہ یوسف علیہ السلام رونو تویدو چلا تصریبہ لیکم اليوم زین نے ملامتا ایمان راول و آغا خلق تیرے حالات فخام کا بیان کری کنا دفلار حال اذابو بقمیسی حاضا فالقو ولا وجیبیات بصیران او سے زما دا قمیس وائے چوئے پا مخدفلار زمانو بگردی خرانا والا سترگو والا اراولے ماتا کورانے ٹول سترگ نظر خراب چھے علاج دار زمادہ قمیص ہو سے داغ پا مخبانی وہاں چوئے یا تے بصیرہ مانی یا یسیرو بصیرن او با گرزیلی دن کے خنا ضربے لگی جا داور تبرکات کی ہوا تبرکات دین دا پیغمبر دی کنن ستارے پیر سے ہونے نہیں چراؤ دا پیر قمیص چرے پستر کو مگان استر کے بڑے خکی محبت جدائی تبرک جدائی کرے ٹھیک دا باہر سڑے دا اقبل مشرانو سے کمیس وغیرہ دان سر زمین میں پارو ساتی وہ تبرک بنی تبرک خدای چھپائے کہ آثاری ددفر مصیبت ددفر ضرر دا اللہ خاص کرے ہیں پورے بس دا سے یوسف علیہ السلام تصف پتا ہوا چیز ہم آپ کو کمیس باندھنے داغا نظر بخ کی حاضر کانا بالوحی مجاہد ہوئی ہے تفسیر کبیر کے راجی مجاہد ہوئی دا پواہ سردا کار شعر ہے یہ قمیص ور کا چلتے پا مخوال واشین وسا ٹک شی کا پیغمبر دخدے پواہی کار کئی اور آولے تا سماتا کورانے ٹول داغت طریقہ دا بن اسرائیل دا انتقال آگئی ملک نام مصر تسنگ راجی دا یوسف و تحیلو شرائے والا ہے تولا کورانے راش وی خراش کمی سے ولور کر روان سن ہر کلے چی جداش و قافلہ دا باد ہے مصر نا دا مصر دا باد ہے نا قافلہ را روان شوا مینس کی گور سمرہ مزل دے لس رضی یا زیادہ کم روایت دی مختلف لار ویل یعقوب علیہ السلام موجودہ و کسان ہوتا یقیناً مومن زوبوئند یوسف لرام لولان تو فندونا کتا فما کمکل نگرنے تفنید دیتے ہی چھے بوڑاوالی دوجے کل کل بے پہلے خبریں کئی زخو فند والا نیم خو کتا سورات نوائے نورشتیا خبر دتا کم بوئند یوسف ما تمالمی گیا اس چل شترے ادا کو گورا آغاز شیرازی سے وہ میری شدا پواہی سرو دا معجزہ یکے پرسید زان گم کر دفرزن چا تپوس کو داغی سڑی نا چی زوئے روکڑوں کہ روشن گوہر پیرے خیرت من یا زور سڑیا روشن ذات یا یعقوب علیہ السلام دے مصرش بوئے پیراہن شمیدیم نچرا در چائے کنانش ندیریم د مصر ننے داغد کمیس بوئیم پو تیمو کی رات ادل تک کنان پو کوئی کے پرو تو خبر تے نہیں خواہ خبر لڑنا لڑے خبر ایک ہے بگفتہ حوالے ماں برتے جہان گہے پیدا و دی گردم نہان اگر انبیاء و حالتا سمالی
اور اسمان بجلی کل رنائی کل پیاری کن ازم اختیار خانے گہے بر تار میں اعلان نشینے گئے بر پشت پائے خود نبینے کل بر اسمان خبری کو کل دختے خبر ہم راتا نہیں معلوم لا جدو یوسف دا پو واحد سر دے غیب دانی نا قالوا تاللہ انکا لفی ضلالک القدیم اغیر تے قسم پا اللہ یقیناً تے پا غمی نظر رکھیں زلال معنی منکڑے دلت زلال معنی محبت تے گمرائی ہونے نہ کنا دا سے دمینہ خبر آغت سے کہے مجاہد زلال بمانے حب دے زلال بمانے حب ہم سفیان وے اذا طاقت تفسیر عن المجاہد نفق تفے دے دا مجاہد تفسیر چی اور انہوں پورا بس نور خبر مکو دے اسم تفسیری کر غیر زلال بمانے حب دے فلما جعل بشیر رور سے دا وزیری والا مفسرین یہاں کبیر ہوگا چدم مخ کے دریلو ما دوینو کمیس وڑو لار میں خپا کرو دا کمیس بزدوڑم سے خوشحال سی وائے چوپا مفدب لار اگر داغ بصیرن رناستر گوالا ویل ما تاستن ویلی سے زپویم دا اللہ دا طرف نہ پائے سیز بانے سے تاسو پہ نئے پویم مال تیلو شپگتی آیت کے تیر شیری چو عالم من اللہ ما لا تعلم دیوے یپلارا یوسف ہمگا معاف کریو اس تا گناہگارو دخدے گناہگاریو استغفر لنا ذنوبنا انا کننا خاطین تملا بخنا د گناہوں غوڑا یقیناً گناہگاریو توسل بدعاء الحی جوندی تو تملے استغفار وار اگر یہ ذرہ بخنا و طلب کوم تاسو ذرم پلنا یقیناً دے بخون کے مہربان چاغول بخنا غواړي خود یہ معاف کړل کا 100 فصیل تاخیر ہو جاؤ کو چربان کوئی تاخیر ہو کو کہ چربان وقت کے خدای دربار کی دعا ہو کب لی گا پیشمنی وقت کے وقت کے بزستا اس دپار دعا ہوا فلما دخلوا على يوسف اگر کہلو شراول اہل ٹول روان شو ہوئی او یا نفرو اہل ٹول اہل خان ارکل جیدی داخل شو یوسف تانو زے اور کا غزان سرم اور اپلار پلتا ہوں زے اور کولو دومانی یا پاگا چی پکم بستر بانی ناس کو اگر بستر کی زان سرم اور اپلار کینول ادب دارے یا آوا من زما واتا نکا معانقہ اور سر اوکڑا سینہ پر سینہ شول روح المانی لکی اذیویل ادخلوا مصر انشاءاللہ آمینین زی مصر تش انشاءاللہ کہ اللہ غاری نخب پامن بننے یرما رنشت خطرہ مت رکھ بازوی مور نوا دے ماسیوا ابن جریر ویم چلم یقم دلیل علی موت امی تا تصد دلیل آئے چھ مور مرنا ادے ماسیوا سبھی دلیل خبر کیا خو مور ہوکا قرآن ہوتی اب ہوئے دا اور پہلے چھ مصر تو دیں دا مخ کے دی مصر کے نو کن ولی نو دا یوسف علیہ السلام دلی مخ لراغل استقبال لراغل یو زے کے ناس تو بیا تے زے چھ اس مصر تزو خپامن تخت خپا مصر کے دویم دار چھ یوسف علیہ السلام دیو بار لگو سم دو حکومت بنگلے منگلی چی کنا دا اکثر کو خار نباری
ادخلوا مصر و پیمانے زیر آزے مصر تا زیر آزے امن دیتا اس سے بالکل. ورفع ابويه على الارض وخروا له سجدا اوچا تکرل پور تکرل مور پلازان سر بتخبانی تخ یا خود بادشاہ تختو اگر پری خود حضرت یوسف تے بس دے بادشاہ شد مصر عرش الملک یا زرد عزیزیت چکم کرسا ہے تختو پاگے زان سر چینول وخروا له سجدا. دیکھ مفسرین مختلف تعبیرات لکھی. جمہور علماء قول دارے کہ سجدہ یوسف و سجدۃ التحیہ بالانحناء والکسوت دیا گتا سجدہ کا ان کی حرور بمانے انحناء کا ضمیر یوسف تراجے گئے ورٹیس لاگتا سجدہ کا ان کی سلام دا پارا دے تک سجدہ تحیہ ہوئی گا سلام پاک زمانہ کے داؤ سے سر بے کو جاؤ اور ساجدین فل کر ادا زمین تو امت کے من ادا. ترمذی کے ابن ماجہ کی حدیث سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ہوئے این حنی بازن علی بازن آیا من بھائی اوبر تصر فیٹو آیا من بتا تسیدے لگو اگر لو کن تو آمرانا انا شدا حد لے حد لامرت المرتان تسجد لزوجہم کما اجازت کو رہے سوک دے بل تصر فیٹی دا سلام ہے پا وقت ما بخود تحیرو چخاوندانو تصر فیٹوائن دی لگی نو قبر تصر فیٹی دی لگی پیر تصر فیٹی وہ ادا خود دا خاون نے اچھتے سا خاون کم اجازت نہیں ستالا سر و تکوس کا دا تعظیم پر طوروان سلام وقت دا انحنا منا اگا امت کی جائز وقت پدے امت کے انحنا مکروہ تحریمی دا فیض الباری اول جس کی لکلی درسل وصفا سدا منا دا دویم تعویل پدے کدارے ضمیر اللہ تراجے کا پریو تبدی اللہ تسجدہ کا ان کی دا شکر بلقاء یوسف چی یوسف راتا ملاو شو اور دا خوش دخدے شکریہ ادا کی ناغت فسجدہ اور پریو تل دریمان ادا دا قرر لہو سجدان لہو منی لے دی پریو تل اللہ تسجدہ کا ان کی کو متوجہ ہی نہیں لے توجہ کو حضرت یوسف طرف تھا دام صرف پاک امت کی جائز ہو قبلہ ہو کر بولا کبھی ہوئی بل تائید دارے خرو لہو سجدا مانے شول دیا غطا تابدار پاک ملک دے ملک تب بادشاہ منگے رائیت یوں تار قانون بمگا تابیوں قانون کا دا دین دا یعقوب علیہ السلام دے منسوخ شپا مصر کے دب قانون دے یوسف علیہ السلام چلی گیا ظاہر دعوی چخرو لہو سجدا والا خبرہ سر فیٹ کرے صرف دا سلام نہ پارا دا پاگا وقت کی جائز دو دب قرطبی بیا تفصیلات کری زمین دور کے سر فیٹ اول مانا جی پر سلام کے بلکہ زمین دور کے السلام علیکم ویل دی اور دائرے دی چھو گوتا بانے اشارہ کول پلاس بانے اشارہ کول دانری جائز ما سواد بعید نہ یو سڑے لری کنا لری تا لا سوچت کے خوپا خلی بوئے چی السلام علیکم تو عیسانم پا طریقہ بانی چیسی سلوٹ گئے یا یو گوتا چی پورتکی داری سودیانو سلام نے او علاوہ اپلار اب دا تعبیر و من قبل مخکنیم یقیناً گرگل اور خوب زلا رب دماری رشتی نے گورا کلا دا خوب تعبیر اب کیا کالا پتر دیو گورا جیبا خوبو نے مینس کے خط کاری خوبان سڑے مصیبتون کے اختشی مقام تو رسی
اس دے خپل سرگزشت بیانی تاریخ یقیناً احسان کرے ما سر رب زمان کل چیزے رائس تلیم دا جیلنا اور تاثر راوسی ہے دا بانڈونا پس دا دینا کہ فساد پیدا کرو شیطان زما و زما درون ترمین تا درد احسان ہے مختصر خبر ہے دا کوئی پتیوں نے اولی رون شرمندن شہید تیرو لا تصریب کن یو سڑے چی او ذل معاف کے بیاوا غنم علاماتا کہے تا دا چل کرو دا ان ربی لطیف لما یشاء ان ربی لطیف لما یشاء سی لطیف مانے العالم بخفاء الامور منتدا مانے رب زمارے عالم پپٹو پٹو قبرو دسچو غاریم دوے مانا دا لطیف مانے مدبر لطیف التدبیر لما یشاء اللہ تعالی باریک تدبیرو نکی دسچو غاری یقیناً آغارے پویا حکمتنو آلرے آخر کی یوسف علیہ السلام نے دعا پیش کی رب قد آتیتنی من الملک اغوق کی دعا کری دا بازی دا دعائے دیا دا وفات بوق کی کرے ہو کل وفات کی دو اشارت دے تروڑی کرو سرے بادشاہشی کو آخری مقام اس طرح آخری با ختمی کی پرے بانے چے توفانی والحقنی آخری سر مرگ دیکھنے ربا یقیناً تارا کرے ما تباز بادشاہی من الملک من تبعیسیہ رہے تولی دنیا بادشاہی ہونا ہوتا تا قوتن ماتا من تعویل الحادیث دا حقیقت دا خبر دا انبیاء ہوں یا تعبیر دا خوبنونا اے پیدا کن کے دا اسمانون دزمکیم تو زمان مددگانے پا دنیا و پا آخرت دا تول وسیلی دعا نشتا بگی بادشاہی تارا کرے دا تعلیم تارا کرے ظاہری نام تا کرے باطنی نام ہم تا کرے پیدا کن کے امتے ولی مددگار امتے سوارے وسیلہ پیش کہے نصور پسے اگوارا تھا دا غارم سے توفنی مسلم والحقنی بالصالحین مرگ چے پمارا ولین مسلمن پتا سیال کی چی امستار پارا مخلص معاہد ورس ہے بیا مادر کامل و نیکان و مجلس تا روح میں علتا ورس ہے آخری مقامی دسوشی دا مرگ اور الحاق بالصالحین دار دنیا مقام دیکھا مصائب رال لوے مقام مرتبے پہ اور سو آخری سی آخری مقام توفری مسلمہ جام اللہ تا محتاج ذالک من نبأ الغیب نوحی الیک تاچم سور دل بعض دا خبرون دا غیب نون چو وحم کو لطاتا تنے حاضر دی سرائے زجم و امرہم کرش دی مضبوطا و کار پل وام یم کرو ناو دی سچل والجوڑاہم رون دی یوسف چے سمرم مقائد کرو یا نبی تاغو کی حاضر خونے کا حاضر ناظر نلے نبی و رسول دین واحد و تراجی صداقت رسول صدا آیت دلیل بیبانے چھتے رشتی نے رسولیں نو اس پہ سوال دارے چی رشتی نے رسول لے فکارو چی خلق من لے تو خلق من لے نہ کنا ندی اکثر خلق اگر کا تحرف کہہ دائی پا ہدایت باننے بے مومنین ایمان والا اگر کا تو رشتی نے خواہ اکثر خلق بیمان دیا اکثریت نہ من اگر چی تحرف کہہ کوشش کہہ دری بے ایمان وہ سوال دارے سدا اکثر چند منی آیا مانے دا نبی دا طرف نہ رہے دا پیغمبر دا طرف نہ سا نقصان شترے نوارے تددینا پر بیان بانی سا مزدوریم نر دا مگر نصیحت تے دا مخلوق
دی بالا نہ منل چتاور پہ مالا پیسے راکے الا بے بیانوں اور دیوی چمگا پیسو شین نہ منو تاور دی کرنے گوختی گا رشتی نے رسول خلق دینے منی کا وہ سوئی خلق لکسنگ چتان منی اے نبی ستار سالت نہ منی دا سدی زما توحیدم نہ منی دا مسلسل خبر رہا انکار من التوحید پس انکار رسالت ذکر کی وقائم من آیت فی السماوات والارض دیر دلیل نشترے اسمانوں کے اشتاز مکس اشترے دا توحید دلائل اشترے یمرون علیہم دیور تیری کی پائے بانے اور دیتے بیام مخارئیم یمرون علیہ اور تیری کی سمان یشاہدونا مشاہدہ کئی خود سوچ پکے نہ کئی خواہ سمرت دلائل دی لیکن خلق سوچ نہ تھی پکے مخڑی سے چل گئی سوال دارے چھ مقصنگ آڑی دی ہوئی جو خدایش کریں دی ہوئی جو اللہ خالق دے اللہ مالک دیں دا کریمے ہوئی کر اللہ ہی نہ کنا توحید نہ منی اعراض دامانا کہ وما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون دا تفسیر اعراض دے ایمان ندری اکثر دے خلقنا پا اللہ مگر پدا سے حال کے چور سر شرک ان کی امنی ایمان لری اور سر مشرکم دے گورا دے آیت کے مشرک چاہتا ہوئے مومن تے ہوئے گا تاکوی ماں مومنان تا مشرک ہوئے وہ دے آیت کے مشرک چاہتے ہوئے دے آغا اکثریت خلق ایمان پا اللہ بانی لری اور اللہ ہوئی دے مشرک دے ولی ایمان سر شرک گٹ کرے کنا دا ایمان دے کہ ایمان لغوی دے وما یؤمن اکثرهم دیتا لغوی ایمان ہوئی حقیقی ایمان سر کو شرک منافی کر مانس آیت دانا چاہ پبارک نمو فسرین ہوئی چاہی منی جا اللہ خالق دے اللہ مالک دے خدایش کریں اللہ رازقم دے لیکن وہ مشرکون سیجے ویاپت تکئی رامدت شبلتا ہوئی مالک دن فی ضرر بلگنی حاضر ناظر بلگنی نو پدے شرک بانی ایمان باطل شکا ایمان شریف پاتے نشر تفسیر روح المانی جب تو گورا اگر لکھی دے جس کے اوش پہ تو سفر تھی ومن اولائک عبدت القبور الناظرون لہا دی آیت دلان دے آغا قبر پرست خلق داخل دی چھ منخت کئی دا قبرونو المعتقدون للنفع والضرر دا نفع ضرر عقیدے ساتھی چھ بابارے مالا وداؤ کی مالا وداؤ کی دی آیت کے داخل دی کر جو اتاسو مسلمانان تا مشرکان آیا قبر پرست تو ہے مشرک بنا اللہ مشرکون عادتاً انتا کو دیر گاڑی دی دیر بسون دی پر لار بانے دا ٹول مشرکان دی قرآن ویلی چی اکثر دی اکثر روح المانی ہوئی ہم اکثر والی من الدود دار چینجو نم زیادتی دا پاگل زامن چینجی والا کمی دار چینجو نم دیر سمانا دا انسانانو نا چینجی دیر دی میگی دیر دی مشرکان نے منیری کر مسلمانانو نزیاد کی ایل تخویب العذاب ہاں ہر کل چلی شرکئی آیا پامن دیدی ددینا شرابشی بدی باندھے غاشیتن یو عام عذاب یو عام آفت دخدیر عذابنا پتون کی چی کنا تغاشیہ ہوئی عامی کنا یا براشی دی تو قیامت نہ گاہ براشی دی بنی پویا یا بر دنیا پازام مبتلا چاہے یا آخرت پازام خدا عذاب نو بامن نہیں قرآن مسئلہ کو لقیسہ واقع بیانو لن آخری پر توحید درولا خدا کتاب حال لے چبر کرے خلق و حال گورا
ایمان کو کئی لیکن مشرکان دی اور سرا تب سوائے قل حاضی سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی، دا صداقت رسول چلی گی. جواب سوال دی ہوئی گورا دا مسئلے مکہ ہوتا کہ مشرک دی جواب دار داد لار زمان دعوت ورکم زو اللہ دخل توحید تا پر دلیل بانی ہم زو زمان تابدارم آجی سبیلی دا زمان لار دا کما دا رسی بیان دے ادعو الی اللہ دعوت الى توحید اللہ دا خدای توحید تا دعوت کول خواست دعوت نا لا بصیرتن پر دلیل بانی کہ تقریر کہے دا توحید دا دلائل نہ ڈک دا دا نبی طریقہ دا نو من اتبعنی سب چھ زمان تابعی کپارا زمانے کی ناغودا طریقہ منو معاہدین دا خدای توحید تا دعوت سے روکے تبالہ متبع نبی کا ادعو الی اللہ تفسیر سراج المنیر ہوئی الی اللہ مانا الی توحید اللہ حاضر ہم داسی ہوئی خوشی تو خدای تو دعوت کرے تو خدای توحید دے گا. ادعو الی اللہ علی بصیرۃ قرون مانی اشارات کی دی آیت کی اشارت دیتے چھ دائی الی اللہ چی کا اغب عالمی بصیرت بور سری اللہ بصیرت کہ پر دلیل ملی نہ پوئے گی پر خبرہ نہ پوئے گی ناغت تاسو دائی مقرر خونشی کہہ رہے اوشتکار خراب کی خد دلیل خبریں گئی کنزل گئی سبحان اللہ وما انا من المشرکین دا بیان در سبیلی اللہ پاک دے پاکی گنے زنیم دا مشرکانو دردلونا یا صداقت رسول ددی بل اعتراض دائی چھتا کو سڑے کنا سڑے پیغمبر کو بشر نہیں کنا جواب رائنے لے گلے موسیٰ مخی مگر سڑی نارینم لے گلی چاہیتا محکو لمنال القرآن دی خاریو والاونا قرآن خاری بخاریوں کی پیغمبران را لے گلو تولم بیا سڑو دلیلو پرے بانے چھے زناناو کی نظر آگل ابھی دعوت نشی چلو لے پشان تر دعوت در نارینا چلا رسول پر ذمہ سے کم دعوت تے اگر سے دعوت بسڑی کاری آیا دا خلق نگر زیز مکر گئے شوگورین سرنگ شان جامدائے کسانو چدین مفتیومان مکذبین ای تبان شولسا خامخا کور دا آخرت دے غرائے خلق لرشزانی ساتلے دا شرکنا تاکولی دا قلنکارنا لئے حتی ازستائے سر رسد و ظنو انہم قد کذبون جاہم نصرنا آیت کی تسلی اگر صورت سرے تعلق سرے کا مکہ ویلو فلم مستحسو مینو مالتے دی صورت کے استحسو بکاری رونا نو میدشو لارو پہلو دخلے رحمت نہ منو میدی نکوائیں ادا وجہ چکل استیاس راغے کنا نو دخلے مدد راغلے دے رونو کی استیاس راغلے ہوگا رفتہ رفتہ تو خدا مدد رانگے رونا ہوتا ملاو شو یوسف ملاو شو دائی سر ربط تے سورت پڑا باقی دایت کمز سر متعلق مارسلنا سر متعلق موستانا مخ کے نہیں لے گلی مگر سڑی پیغمبرانم لے گلی وحیم ورتکولا دیم لے گل حتی زستائے سر رسولم لے گلم تراغے پورے چیز زستائے سر رسول بعض ریزن تا کلام کی تقدیر دے
تراقا نصرهم ورست شو امداد در رسولانو د مومنانو رست شو حتی عیز استیز رسولهم ترائے پوری رست شو کن سدا حال را گئے دایتو دا مشکلاتنا پس تو وجہ مشکل یو اشکال پہ استیسا کیو کہ خلق ددے دا پارا سیگر اصطلاح من نصرت اللہ ظاہر ہے کہ اشکال نہیں کو بعض مفسرین اشکال پیدا کی کل ایسی نومید شو رسولان دا خدای دا امداد نا دا خبر ہے ہوگا اشکال دار نبی دا خدای دا مدد نہ سنگ نہ امید کی رسول سنگ گئی انبیاء نے امید کی دویم اشکال پری مانانے چلزن ونہم قد کذبو چکلا مخفف راشی ظاہری ماندار رسولانوں گمانوں کو شدید درو ویلشی دخدے در طرف نام رسول دا ویلشی چما تخدے درو ویلی نعوذ باللہ اخ معصوم دے دین دا اشکالو حضرت عائشہ رضی اللہ عنہا تم پیشو بخاری کرا دی خواہی پا مشدد بانے حمل کرے دے پدی کے احتمالات بھی کا نا من پیش کو تقریباً 2 احتمالات 2 مجموعہ تفسیر وګوره هغه دا چې دا کذبو یا په تشدید سره ده یا په تخفیف سره ده دانګ یا صيغه معلوم نه کذبو یا صيغه مجهول نه کذبو د احتمالات دا نه پیدا کی صرف دې کذبو کی आवाज د احتمالات نه دي احتمال وګوره مشدد مجهول کلے چی کذبوی اور مجہولی نمانا بے بخاری کے ذکر دا وَظَنُّوا أَنَّهُمْ قَدْ كُذِّبُوا گمانوں کو رسولانوں چَأَنَّهُمْ قَدْ كُذِّبُوا سَيُكَذِّبُونَهُمْ زرد چدا خلق بزمگر تکذیبو کی انہم مانی اتباہم ہم ضمیر رئی تابدار اتراجے ظنو ضمیر رسولان اتراجے کذبو مانو سیکذبون امداد ناراضی نو نزدیرا چزنگ دا مرگری بم زمگا مخالفت شروع کی دا گمان را گیا دا مانشوا گمانو کو رسولانو چزنگ تابدار زردے چزنگ تکذیب بو کی پدے کی چکلم معلوم والے مشدد معلوم ظنوا انہم قد کذبوا ظنوا رسولانو دا یقینوں کو چانہم من زمگے قوم قد کذبوا زمگا تکذیب کرے مدارک دامان لکھلے وپاو صورت کے کہ مشدد یا معلومی ہے یقیناً ویسے قوم تکذیب کرے دا دوارا کو زمین در قرات نہ خارج دی وہ احتمالات خود ہی صحیح قرات پڑے گا کلے چ مخفف والو کو ذبو دے بیا مجہولی یا وہ معلومی مجہول کے علاوہ احتمالات چلو ذکر زمین قرات کے مجہول لیکن پکاری یہ ہوتا مجہول جسی نو ضمیر تو ظن با یا راجی اتباع ہوتا یہ توجیدہ ظن تابدارو دا گمان کرے انہم قد کذبوا چدے تابدارو تا درو غیرشید جانب دا پیغمبرانونا کل کل مردر کچا ان تکی کر تو تختہ کی تین نشی کر دا مدارک دے رامانا کے دویم توجیدار ہے ظن ضمیر کفار تراجے کافران گوانوں کو انہم قد کذبوا چدے انبیاء تا انہم قد کذبوا چدے کافرانو تا درو غیرشید انبیاء دا طرف نام دین بیان تو درو گئے عذاب کم کرا گئے
درین داری چی ظن مطلق پریگ دا مطلق سمانا مطباو تا راجے کم کافر تا راجے کا ظن دے طولو خلق دا گمانو کو انم قد کذبون جدید تا دروغ ویلی شید جانب دان دیاؤ نا مرگروں ہوئے اور غیر مرگروں ہوئے مدد رانے ہے کا سلورم توجیدانا چی ظن ضمیر چلیں راجے کا رسول تا رسولان تراجے ہم ضمیرم رسولان تراجے دیاو دا کذبو مان سکیں دا کذبو مانا غلطو فی التبلیغ دا مانا دا مولانا تانوی مانا کئی وظنو گمانو کو رسولانو انم دا رسولان چلی قد کذبو غلط کری شیری پا مسئلہ جیم دا گمان پزان کو لشی کن توازو دا وجنا یرا دا عذاب چی نرازی پر قومانے و مدد نرازی کہ دیشی چیزمونا غلطی شوی مسئلہ کے غلطو فی التبلیغ داو سلورم اور پینزم دار چنا غلط کذبو من جانب اللہ اور ظن غیر اختیاری شبیر احمد عثمانی دا مانا لکھی ظن بے اختیار ہے دا خیال دار ہے انم قد کذبو شدید تدرو غیر شید اخدیر طرف نام لکھی ایسی وسوسط تیر اشوا داتی اور توجیدہ کو لیکن محل دے اعتراضات دے کہ نبی پسرے کے بے اختیار سنگ دا خبر راج وہ تفسیر عثمانی کی کرے توجین انگے ایسی ذکر کو پگم دار چیز ون اختیاری دیتا الزام المخاطب بمالا التزم ہوئی شان ورشاوی رحم اللہ ظنو خخا دیتا الزام المخاطب دی نو کرے گمان فاللہی چکل دی دا سے نو میدیت مقام تنیز دیشول خخا گمانو کو دے رسولانو چی دی تا درو گوئے لشی دی دوست ہوئے چالے کستدا دمرا خپائے تا سے گمان لے پمان چی ماں تا تا درو گوئے لشی حقاوی ماں ندیوئے نانا کانا ستا حال نمالمی ہے تستا خپاون دے گفکار ہیں دیتے الزام المخاطب بمالا التزم ہوئی تو دوستانے پر مقام کی دارا جی وہ ہم دارت زن اختیاری لیکن زن پمانا فیل کر پمان دا قرب فیل راجی وہ زن مانے قاروب زنوم نزدیش رائی گمان نزدیش دے گمان تشدید درو گولی شید اخدر دو طرفنا نزدیش ورطا کڑے لانا لے رہا دا وہ احتمالات کل پر مخفف مجہول کے وہ نگورے سے مخفف معلوم ہی کرنا وہ ظنوانم قد کذبو پائے کم دا احتمالات استباش کرے تفصیل دیجت نشتا وہ سو ڈوڑا اس کے سواد دست کنا دو سرا مخکنے کا پارس پہ دیش پارس و سرد استے اصد و احتمال منگلے دو یو دے ازن استائے سر رسولو من ایمانہم لامان نومید سور سلان دے ایمان دے خلقنا دے تصدیق دے قومنا دے توجیہ سرا دا پارس توجیہ لگو گا بل استائے سبل مانا اذا استعیت الرسل من نصرت اللہ طبعا نومیدی راغ لاغ رسولانو دخدیر مددنا و تبعیغن تکی نومیدی یقینی نومیدی نرام استعیت سرے یاسنر ہے داموئی چو نبی دخدیر نصرت میں چنو میری شو کافری بیا نہ استعیت سرے لرے نومیدی نزدیشے غنطرہ
کڑے نہ دا امداد دا اللہ درے توجیہ سر راج پارس والو لگا دو دیش کی جوڑی کر مونگ دا مانا کو وسانا اگر مولانا تانی مانم تو خخ کاری دلتا عام فام حتی ایزستائل سر رسول کلچی نومید شو رسولان دا تصدیق دے خلقنا دا ایمان دینا وزن گمانو کو رسولانو انہم قد قذبوا چھ بے شکا دی غلط شوی پر تبلیغ کے ہم مونو سغلطی شوی خدا نراغ دیتا دغوق کے مدد زمون بچ کرے شو آسوک چنگا غوختن نور گزی زمنا عذاب دا قوم مجرمانونا خدا بے امدادو کو کہا مرگری وہ بچ کر لقد کان فی قصص من عبرۃ لأولی الالباب آخر کے صداقت قرآن لگسن چاول کیوں یقیناً شترے پری بیان تفصیلی درون دے یوسف کے عبرت خاندانوں دخار سقل رام دے دے عبرتو لجی پکے مکہ عبرت تیر شو ما کانا حدیث یفترا ما کانا من حاضر القرآن نرے دا قرآن سا خبر دزان نجوڑ سے لیکن دے دا قرآن تصدیق دائیں کتابوں سے دزنم مخیرین اور تفسیر دے دار ضروری مسئلے و ہدایت و رحمت دے قوم درش ایمان درہیم سورۃ رات